بلوچستان ءِ بازیں دمگانی وڑا تربت ءَ ہم گوستگیں روچ ءَ سبکیں ہور بوتگ۔ اے ہور ءِ سبب ءَ تربت ءِ زور بازار تا دشتی بازار ءِ نیامی دگ ءِ سرا آپ اوشتاتگ، رہگوز جنجالانی آماچ انت۔ کہ ادا ہرچ گونڈیں ہورے اگاں تربت ءِ توکا بہ بی، ادا آپ اوشتی۔ اے انچیں کہ ادا اے روڈ انچیں حساب ءَ بنائینتگ انت کہ ادا ہما آپاں راہ بند انت۔ پرسنلی گپ اش انت کہ آپاں راہ بند انت، اور دومی گپ ادا مینول بھی ہست انت کہ ہمے آپا اے مینولانی توکا یکے ہمینچو کہ ہمتے نی کہ اے آپاں ہمے مینولانی توکا راہ بداں۔ اور یکے آ سائیڈا بھی انچو مردم ڈسٹرب بوگا ہاں، ادا نمازیاں ہر ٹائم کاہاں، کماشیں مردماں، او کپاں بھی واقعی ادا شترگاں بھی، اور مدرسہ کشا گونڈواں، اے بزاں مردم سک بے انتہائی جنجالاں اے چیزانی توکا۔ چہ وجہ ما باز تکلیفیں۔ اے بایدے ادا مردم، ادا مزنیں مزنیں مردم مستے، ادا مردم بیوارے۔ بایدے آپ دیر بکنے، مارا بیوارے روگا ہو۔ اگا شپا مریضی چیزی ہوں بی بی، مردم ادا ناسازیں نا۔ اے روڈ ءِ مردم زیادہ ہمے بازار ءَ مردم رواں کایاں و گیشتر ہمے بازار ءِ پشت ءِ راہ شترے کمو سکون ترے۔ بازار ءِ رشا چہ مردم کماش پارٹی ہمدا رواں کایاں۔ شترے کمو سہولت ترے اشانی واسطہ۔ اے آپ ءِ اوشتگ ءَ چہ ادا مارا اور عوام ءَ را بازیں تکلیفی بیت۔ ادا مردم نماز ءَ رونت اور گد ہم پلیت بنت، بازیں وائرس انوں تو شما سرپدے کہ ادا چونیں وبائے پھیلتا، آئی نام کرونا اے۔ اور کرونا چہ علاوہ ڈینگی بازیں بیماری ہم ہستی، ملیریا وغیرہ، بازیں ای ٹی سی وغیرہ بازیں بیماری ہم ہستی، جراثیم ایشانی آپے رکگے وجہ چہ چچو بیماری پھیلگا انت۔ اور اے راہ چچو مردم گوزیت رواں نماز ءَ، اے راہ مئے ایم پی اے لالا رشیدی ہم لوگ ءِ راہ ات، ہمدا چہ گوزیت روت گندیت، بلے یک روچے ایشی ءِ ٹینڈرے پاس نہ کنت یا کہ اے روڈ ءَ شر نہ کنینیت یا کہ نالیاں شر ہم نہ کنائینیت۔ مارا گوں گورنمنٹ ءَ دستبندی ءَ ہر جاگہ ءَ گونڈے گونڈے جاگہ انت، آ جاگہ آپ دار انت، باید آنی خیالداری ءَ بکن انت تانکہ روڈ ہم شر بہ بنت اور دومی مردم ءَ را ہم پریشانی مہ بیت، عوام ءَ را۔ مھلوک ءَ اے ہم گوشت کہ دشتی بازار ءِ لوئیان 6 ماہ ءَ برزیں سپائی کنگ نہ بوتگ اور اے آپ ءَ چہ راہ گند ءُ گٹر جوڑ بوتگ، ما جنجالانی آماچ انت۔ کورار سر تقریباً من گوشاں ہما ہورا چہ دیمی گوں پدا سپا کنگ نہ بوتگ۔ اور ایش جمادارانی کرا شتگاں، شہزادی زی کرا گوشی مرچی بچک را دیاں، بیگاہ بچک را دیاں، باندا بچک۔ تو اے روڈ اتنگ تو بشے کورا بچار آدم شپا مارا مگس کو وابا نیلاں۔ مئے گونڈو صبح اسکول بجا ہم اسپتال برانی۔ انچو مئے لوگاں تو برو شپا مگس ترا نندگا نیلاں انچو مگس کے۔ شے چہ مسئلہ نہیں، انتظام چکائی کرا مردم برو کے مسئلہ کے ہر کسی کرا رو گوشی برو میونسپل کمیٹی والان کرا برو۔ آن ادا یک بچک کے کارا بوتا، آ بھی نوکری کشتا۔ کہ ما ادا یعنی میکر اضافی پانڈ نے، ما ادا بچک اضافی بازار اینو سٹی شہر ءَ چہ 5 منٹ راہیں دشتی بازار تو۔ میونسپل کارپوریشن ءِ چیف آفیسر عبیداللہ بلوچ ءَ گوشت کہ ہور ءَ پد ما بازیں جاگہاں آپ کشگ ءَ آں، آپ ءِ کشگ ءِ مئے یک گاڑی، پمیشکا آپ کشگ نہ بوتگ انت۔ اے آپ زوت کشگ بنت۔ زور بازار ءِ لوئیان ءِ بابت ءَ چیف آفیسر ءَ گوشت کہ ایشی ءِ کار ماڈل سٹی پروجیکٹ ءَ ہوار انت، بلے اے لوئیان ءِ ہم زوت سپائی کنگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔